کیوں رسدیں؟ تیݙے روسے دا کائنات نی مُل، توں کیوں رسدیں؟ بابا، اے سارے ہݨ ایݙے ہی تھی آسن، تساں نہ اݙݨ دو توجہ کرو۔ جے میݙی ڳالھ نال نعرہ لاون تاں میݙا اتھاں آوݨ ہی فضول۔ میں جو ڈاکٹر گل عباس دا حکم ہئی، ظفری صاحب دا حکم ہئی، گولڑے وچوں آیا، میں عرس چھوڑ کے تہاݙی بارگاہ وچ حاضر تھیاں۔ میں 2 منٹ درخواست ہے، میری توجہ دی چس آئی ٹھیک، نہ تاں میں آپ بڑا بخیل آدمی ہاں۔ تاڑی وی کوئی نہ مرائے، ہݨ واہ واہ وی کوئی نہ کرائے، میں ہٹکیندا پیا تہاکوں۔ نہ میکوں تاڑی دی ضرورت ہے، نہ واہ واہ۔ کیوں رسدیں؟ تیݙے روسے دا کائنات نی مُل، توں کیوں رسدیں؟ کیوں رسدیں؟ تیݙے روسے دا کائنات نی مُل، توں کیوں رسدیں؟ جݙاں ڄاݨدا ہیں تیݙی مسک بنا نئیں کھلدے پھل، توں کیوں رسدیں؟ رل ویسی تن دے صحرا وچ میݙی روح بلبل، توں کیوں رسدیں؟ اونویں آکھ چا شاکر رل ونڄ توں، میں وینداں رل، توں کیوں رسدیں؟ اور توں یاد رکھیں، بھلا ہووے، توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولجیں پکھیاں دا ݙٹھو کہیں جاہ جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ بھلا ہووے۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ جݙاں ڈھاہݨا ہا وت ہوݙ کیہاں، پھر ہونجیں تھی اݨ پھر ڈھہہ پئے۔ ایں ساوݨ کئیں ݙینہہ سوبھ ݙتی، کݙی چھت ڈھہہ پئی، کݙی در ڈھہہ پئے۔ تھاں تھپے کیا محفوظ کروں، کل ستریں سودھا گھر ڈھہہ پئے۔ رت چوڳ وٹاوݨ آئی شاکر، ساݙی چنج پک پئی، ساݙے پر ڈھہہ پئے۔ اور توں نکھڑ کے وی نہ نکھڑ سڳیا، توں نکھڑ کے وی نہ نکھڑ سڳیا، کل شیشہ چائے میکوں توں نظریں۔ میکوں اپݨی کھل اچ توں نظریں، اکھ نیر وہائے میکوں توں نظریں۔ کہیں جھݨک ݙتی تاں توں ہاویں، کہیں کھل الوائے میکوں توں نظریں۔ تیݙی شاکر مونجھ معراج کرائے، کوئی نظر جو آئے میکوں توں نظریں۔ اور توں نکھڑیں زندگی ایں تھئی اے، جیویں کہیں دا ݙاج کھسیج ویندے۔ توں نکھڑیں زندگی ایں تھئی اے، جیویں کہیں دا ݙاج کھسیج ویندے۔ جیویں ترٹ کے پھل کوئی سہرے توں ڈھہہ پیریں وچ لتڑیج ویندے۔ یا شوق توں سیتا چولا چن، ڳل پاوݨ سیت پڑیج ویندے۔ ایہے حال ہن شاکر اڄ ساݙے، جیویں وسدا شہر لٹیج ویندے۔ توجہ چاہساں، اے ݙوہڑا ذہن اچ رکھݨے وے۔ ضرور سئیں۔ ساہ نال سلہڑ ہن غم ہردم، کوئی حال ہوون غم ہوندن پئے۔ جیڑھے پل پل خوشیاں ݙیندے ہن، اوہے نال ہوون غم ہوندن پئے۔ ٻیا کپڑے نال نی غم لکدے، سوہے لال ہوون غم ہوندن پئے۔ غم ہوندے شاکر دل کوں ہن، دل ٻال ہوون غم ہوندن پئے۔ نویں ڳالھ سݨ جوان، یا ہٹک ݙے وہم گمان اپݨے، یا آکھ دھیان کوں ٹکرے۔ توجہ چاہساں ہی نہیں ہو۔ یا ہٹک ݙے وہم گمان اپݨے، یا آکھ دھیان کوں ٹکرے۔ ہنج تھی کے بھوئیں دے رستے توں بھانویں ونڄ اسمان کوں ٹکرے۔ ست لوݙے کھاون فلک تیݙے، ارمان ارمان کوں ٹکرے۔ ہے جسم اچ شاکر جان جیندی، آوے اپݨی جان کوں ٹکرے۔ بھلا ہووے۔ نظماں سݨواوݨا چاہندا میں، کیڑھی کھیݙ لڳ ڳیاں پتہ نہیں۔ ہک نظم، رٹھی روح دی ضد ہئی۔ مہربانی۔ حاضر سئیں، قبلہ مہر خالد دا حکم جو ݙوہڑا۔ تیں مونجھ ݙتی تاں مل پئے ڳئے میں انج زمانہ ہک پاسے۔ تیں مونجھ ݙتی تاں مل پئے ڳئے میں انج زمانہ ہک پاسے۔ کائنات دیاں لذتاں ہک پاسے، تیݙی مونجھ دا ڳانا ہک پاسے۔ سروں انج کائنات دے شور کنوں، تیݙا ہک دیوانہ ہک پاسے۔ جڳ سارا شاکر ہک پاسے، تیݙی مونجھ دا ٻانھا ہک پاسے۔ اڄ فجریں کاں ہے کرک سݨائی، دل کیتی ہائے میں جی کیتی۔ اڄ فجریں کاں ہے کرک سݨائی، دل کیتی ہائے میں جی کیتی۔ ول چپ دی چادر چیر کرائیں، دل آپ الائے میں جی کیتی۔ ایویں کئو دا دڑکا جتھ ہامی، میݙے کن تئیں آئے میں جی کیتی۔ اڳوں شاکر وا دا جھولا ہا، جئیں در کھڑکائے میں جی کیتی۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ جیڑھا ہاں تے بار اے کہیں جا لہیجے، جتھاں کوئی نہ ہووے اتھاں ونڄ روئیجے۔ ٻہیں گھت کے اپݨیاں کلہیپے دے ڳل اچ روئیجے، پٹیجے تے ماتم کریجے۔ سینو کڈھ کے دل کوں عذابیں تے ݙے کے ولا روح آہدا جو اتنا کھلیجے۔ روئیجے، کھلیجے، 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 ولا کھلدیں کھلدیں اے دل کوں اکھیجے۔ چڳل نام چاتئی، کیڑھا سہرا پاتئی، ݙسا ہاں کوئی یاری نبھاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ توجہ چاہساں۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ایویں ہوندے کوئی کہیں دا بھئیوال آکھاں۔ اتھاں میں رلی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ اے پل پل گزارین میں کیویں ݙساواں، میں کیویں گزارین سڄݨ سال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹکین نیویں چیتا چکرے، او ٻی ڳالھ آکھاں، اے ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، منیدی جو نئیں ول ݙساوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ۔ ٻیا حال اے ہے، پوری توجہ سے، ٻیا حال اے ہے ہوا نال شر ہے۔ ساری رات در تے مریندی جھمر ہے۔ ہݨے در جو کھڑکے متاں کوئی ہووے، ساݙی آند ویندے چکر تے چکر ہے۔ ساݙے سکدے روح ہن، ساکوں تانگھ کہیں دی، ایکوں کھیݙ کیتے لدھا ساݙا در ہے۔ کوئی ایکوں آکھے او کرمیں دی ماری، توں ڄمدیں مسافر، تیݙا کم سفر ہے۔ ہکی جاہ تے کھڑ ڳئیں، کیڑھی ضد تے اڑ ڳئیں، ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ ہک نظم سݨواوݨ دا ارادہ کیتا ہویا ہامی۔ ایویں مختصر جیہا۔ ہاں، بس اے ٻئی سݨوینداں دوست، جو ربیع الاول دا چندر ݙس ڳئے۔ ہک نعت سرکار دو عالم دے حضور، ذوق والے لوگ ٻیٹھے ہو، انشاءاللہ طبیعت ذوق آوے، دعا فرماؤ۔ جو سخی بادشاہا کرم دی نظر کر، حکم ݙے قلم کوں لکھے نعت تیݙی۔ پوری توجہ چاہساں۔